غير المغضوب عليهم ولا اللهم صل على محمد وعلى محمد. دعا ہے پیشوا و ڈٹورا قبول فرمائے. جتنے قدم نواب کربلا دی صف ماتم دے پاسے اٹھائے گئے، ہر قدم تے سائیں صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے. امام زمانہ شاہ صاحب صحت دے شفا. کوئی اور مومن بیمار ہے، بیمار کربلا کا واسطہ مولا شفا دے. میں بھی مولا شفا تھوڑے سامنے بہت اچھی گلاں کی ہیں. اس کی ضرورت ہے. جناب امیر فرماندے نے جیڑا میرے نہ لڑے وہ میرا نہیں. جناب امیر مولا علی ولایت یہ نہیں جڑی تو سمجھی بیٹھا. ولایت یہ ہے حقیقت. ولایت کو لوگ سمجھ نہیں چلی مگر بندے. ولایت اس کا نام ہے. جناب امیر فرماندے میری ولایت رکھنا ہے کہ ولایت علی دھی بہن جا رہی ہے. تن پتہ ہے کہ غلط رستہ ہے، غلط لوگ کھلوتے ہیں جڑے میری ولایت دشمن. آدھی فرماندے اپنے کام چھڑ دے. اس ولایت علی دھی دے پیچھے جو میری ولایت رکھنا ہے اپنے اندر، پھر اس ولایت علی دھی دے پیچھے انہیں ٹور جو اس میں بھی پتہ نہ لگے کوئی علی والا پہرے دار میرے پیچھے آ رہے ہیں. بہرحال میرا یہ موضوع نہیں وہ جڑا موضوع ہے اس سے نکلا تو بڑی دیر ہوئی. خدا را جڑی گل میں جناب نہ کرنی چاہنا اتفاق کروا پڑی علی دے شیعہ پر بہتر ہے. وقت بہت بہت اوکھا معصوم دی آمد تو پہلے. ہاں مزید اوکھا آنا ہے. سوکھے کی امید نہ رکھی. جو کچھ پیشوا فرما گئے وہ سامنے ظاہر ہے. جو کچھ ہو رہا ہے تیری نااتفاقی تو ہو رہی ہے. تیرے حامیوں میں لوگ بکواس کر رہے ہیں، تیری نااتفاقی تو کر رہے ہیں. ڈوب کے مر جانا چاہیے تھا. اتنے کنجری نچے تو کوئی نہیں پوچھتا. حسین حسین کریے سارے آ جاتے ہیں. یہ تیری نااتفاقی ہے. سر بھی سنبھال کے رکھنا. خدا را علی دے شیعہ بنو. کہانی پھر بننی یہ مرشد علی دے بن جائے. کلیاں کلیاں ہو کے جو مرنا ہے تو کسی سے لڑ لگ کے مرنا مول تو پیدا ہے. تیری زندگی ہوئے جڑی زبان نہیں بولتی آیا ہی نہیں بیٹھا بندہ. جڑا حق دی آواز نہ کڈے وہ بھی ظالم نہیں ثابت ہوتا. نعرہ نام ہی لاوے تو میری گزر جائے گی. میری گنت خدا وقت ہوا ہے.
जो कुछ हो रहे हैं तो हाजी फरमा के गए। हाँ हाँ विश्वादा फरमाना है। हमारी आमद से पहले कुछ लोग हमें भौंकेंगे, वो हमें भौंक के अपनी माओ का छिजरा बयान करेंगे। फरमाना को भौंकेंगे हमें, फिर लोग कहेंगे नहीं यही है वो नाचने वाले का बेटा। लेकिन तू साइया का बन जाता कुछ भी नहीं। तो शिया में जाके ज़्यादा इधर नहीं निकलती, इधर निकलती पई। तो ज़ियारत आलिया वेख के ना दी निकलती पई कहानी फिर बढ़नी है। बादशाह की जरूरत है। अपनी आजादारियां अपनी लड़ाइयां बागा मुकारे बड़ी बात है। खुदा हुसैन मिलता न मैं किसी पार्टी ना ला तो ना अगे प्रोग्राम है किसी पार्टी ना हक दी बात। मदद भी करना है ना, मदद भी करना है। सवेरे चौक से खलो के बंदे ने वेख के तो 200 रुपया कट के दे देना, ये 200 ना कट के देने, इन्हों कोल रख लें किसी गरीब अली वाले में दे देंगे। मैंने पता तुझे इन्होंने गल्लां ते वाह कोई नहीं करनी, मैंने लोड़ ही कोई नहीं तेरी काम दी। हादी फरमाते मेरा दुश्मन कुरान दा कारी होवे तेरे बूहे ते आके कुरान पढ़ के मंगे ना दई। हादी फरमाते असाई आन के बूहे ते आके 50-12 दा सदका दे पुछी ना दे किथे जगदा। तेरी जिंदगी होवे पता नहीं केड़े कहानियां जेड़े बंदे की जुबान नहीं हिलती दाल संभाल के रखी दाती बाधा ना लड़न तक काम आएगी। असाई तेरे दरवाजे आदि फरमाते साडे दुश्मन नालों नदी च सुट दई ओ चंगाई। जेड़ा बंदा अजा तई गूंगा होके बैठा तो मेरे चेहरे को इंज तकदा पिया जिस तरह मैं बंदे मार के पीछे आया खलोता है, वो तेरा अपना नसीब है। हादी फरमाते जाने दुश्मन नु देगा वो रज के सानों भौंकेगा, तेरा किथों लग जाएगा। हादी अल्लाह इमाम हुसैन ये नहीं दिया बोलता तो मौत का डर आई। मौला अली है बादशाह का आलम है। मौला अली फरमाते जेड़ा बंदा मौत को डरता मेरा शिया ही नहीं। मुर्शद अली फरमाते बादशाह फरमाते जेड़ा मौत को डरता है। असि बंदे मजलिस से बैठे कौड़ियां पीछे बैठे घर बैठा जाके लैंड की आया बैठा। हादी फरमाते मौत तो जेड़ा बंदा डरता है मेरा है ही नहीं, मेरा उनके नाल वास्ता ही कोई नहीं। पूछा गया मौला मौत तो जेड़ा डरता समझ नहीं आई। सरकार फरमाया मौत किसनों आखते? उस आख्या मौला तुसी दसो। सरकार फरमाया मेरी मुलाकात में मौत आखदे। जेड़ा बंदा मेरी मुलाकात नहीं करना किथे बैठा है।
گلا نہیں عمل نال. جناب امیر فرماتے ہیں ہم نے بتایا وہ ہے. ہادی فرماتے ہیں ہم نے بتایا. تیرا مرشد علی فرما رہے ہیں. ہادی فرما رہے ہیں ہم نے بتایا وہ ہے. ہادی فرماتے ہیں ہم نہ بتاتے اس کا پتہ نہ چلتا. گونگا ہے بندہ یدی زبان میں ہلے آ بلایت سنا بلایت کنوں آخر ہے. حاضی فرمیتے ہیں ہم نے بتایا. بادشاہ نے ماتمی چپ کر گئے تو دکھ لگے گا وہ ہے. اگر حاضی فرمیتے ہیں ہم نہ بتاتے اس کا پتہ نہ چلتا. اگے پیشوا فرمیندن وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا. میں بندہ بیٹھنا ہے جیل اللہ علی ولی اللہ پڑھے تو سڑک پہ کھلوتا بھی نہ بولے. اکبر دے بابے دی قبر پہ منگنا ہونا بندے نہ لے آگے نہیں منگنا ہونا. نیتی بیٹھا ہے تو قضا نہ ہو سی. ہادی فرمیندن وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا. شادی کو 70 تیری نگری چاہتے لگا. ہادی فرمیندن وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا. پیشوا فرمیندن اس نے چاہا ہم نے نہیں. اس نے چاہا ہم نے نہیں. اس نے چاہا میں ظاہر ہو جاؤں ہم نے کر دیا. تیرے پترہ دے ساروں نے بچیاں دی زندگی تیری جوانی سلامت ہو گئی. اس نے چاہا اس نے چاہا اس نے چاہا میں ظاہر ہو جاؤں ہم نے کر دیا. ایتھے ہاتھ رکھی کئیاں دا کبھ نہیں رہنا تو کئیاں دا بہت کچھ بن جانا. حادی فرمیندن جب ہم نے اس کے کہنے پہ اسے ظاہر کر دیا پھر شک کرنے والوں نے ہم پہ شک کیا. یہ بسم اللہ کرا پترہ کے ساروں نے مرشد علی پچاؤن واسطے ایڈا گردہ ہونا چاہیے. مرشد علی ایک سیکنڈ کی نسلوں نے پتے دس لینا ہے. حالی فرمینے جب ہم نے اس کے ظاہر پھر شک کرنے والا ہم پہ شک کیا. تو زندگی بولے قبر دی سامی تک بولے اس 70 کا مول قلبی نہیں ملنا. بابا جی دعا بھی دعا بھی پاڑے کو میں 70 دی لینے. حادی فرمینے جب شک کر ہم نے اسے ظاہر کیا پھر شک کرنے والوں نے ہم پہ شک کیا. حادی فرمینے جب انہوں نے ہم پہ شک کیا پھر ہم نے ان کے سامنے اس کو سجدہ کیا. آئے اچھی بولی رہنا بھائی. جی بابا جوانی نصیب ہوگی بچے بسم اللہ کرا جوانی نصیب ہوئے. پھر ہم نے ان کے سامنے گل تے اے ماتمی نوجوانوں جیڑی ہن کرن لگا ان کے سامنے اس کو سجدہ کیا. حادی فرمیندن جب ہم نے اس کو ان کے سامنے سجدہ کر دیا پھر وہ بولے نہیں کوئی ہے
نہ ہوتا تو علی سجدہ نہ بندے بڑے پسند ہیں، میں تاکہ اردو جو پڑھنا پیا انہوں نے پتہ لگ جائے میں اردو بھی پڑھ رہی ہوں۔ کوئی ہے ایتھے ہاتھ رکھی جڑا فساد چلتا پیا ہے تو کچھ بندیاں نے کالے کپڑے پا کے ساڈے چ آ کے پایا ہے، وہ ساڈے نہیں دور تک ہند سندھ جا رہی ہے، ممبر رسول تے آ رہے ہیں تائید کرے ساڈے نہیں، انہیں ساڈے چ بڑھ کے فساد پایا، وہ کالے کپڑے پا کے آ گیا جدھروں مرضی ہاں میں ساڈے مرشد کا فرمان ہے میں سمجھتا پیا ہادی فرمیتے مجھے وہ نہ کہو میں وہ نہیں، جڑا بندہ نہ بولے اس بندے میرا قتل کر چھوڑیا، ہادی فرمیتے مجھے وہ نہ کہو، جڑے آن کے راوڑے پاندن علی اللہ سن لے مرشد علی فرماتا پیا ہادی فرمیتے مجھے وہ نہ کہو، مجھے وہ کہنے والا بھی میرا نہیں، تو بولی تے بھامے نہ بولی، ہادی فرمیتے کوئی واسطہ میرا اس سے نہیں جو مجھے وہ کہتا ہے، اگے پیشوا فرمیتے بس اس کے سوا سب کچھ حامی ہے۔ تیرے بچیاں دے جوانی نصیب ہو گئے، تیرے سیرے تیرے وارثاں نصیب ہو گئے، جیڑا نہیں ہے جے تک بولیا اللہ کرے سڑک تو بس سارا ہی گھوڑا چکے، جے اپنی لا کے آیا تو پنچر ہو جائے راہ پہ تھئی کھلو کر رہے ہیں۔ میں نے ہڈی بڑی گل جی بسم اللہ تعالیٰ مجھے وہ نہ کہو میں وہ نہیں، مجھے وہ کہنے والا بھی میرا نہیں، اگے ہادی فرمیندن کمل ہی ٹوٹ گئی، ہادی فرمیندن بس اس کے سوا سب کچھ ہم ہیں، ہم چاہیں دن کو رات کرنا کر دیتے ہیں۔ پتران دے شہر جوانی نصیب دیکھو تہاڈیاں جُتیاں دے صدقے ذاکر میں چنگا شرازی صاحب میرے نام منند کی میں لاتا منن کر لو جی ختم بٹ لو جی بات ٹھیک ہے آج تو بعد رسائی ہو گئی جی ختم ہو گئی گالی ہاں بادشاہ دی پہلے سے جواب دیں پہ مان لیا اردو چ پڑھیا کر میں پنجابی چاہنا میں نے کر آج دی مہیلا کا پھر عظیم جملہ ہم نے بتایا وہ ہے پھر ہم نے ظاہر دیا تیسری گل میں پوری بادشاہ فرمینے پھر ہم نے اسے بچایا میرے بادشاہ بیٹھے ہیں جنہاں دیاں جتیاں دے صدقے چ میں ذاکر ہیں ہم نے اسے بچایا انہوں جڑا بچا رہے ہیں وہ دے تو بچ کے تم کدھر جائیں ہن بولے کچھ بولے جوانی نصیب ہو گئے جوانی اس جملے کی تشریح نہ کریں سویرے فتوے دیاں شرلیاں میرے پیچھے
सुत्तियां उठिया देखना ही नहीं अच्छा हो गया, चलो चलो इन्हें तशरीह कर देना ताकि सुस्ते सुस्ते ही रह जाए। हाँ जी, तकलीफ भी ना होए, घर भी पूरा। जी हाँ, आजकल तकलीफ की ऐसी छुट्टियां घरों निकल के फीते में अगला छोड़ दे, हमें राह चल जाए। हमने उसे बचाया। मस्जिद सादात एक कोने च जनाबे अमीर चलदियां चलदियां इंज इशारा किया, जमीन फटी तो बीच में एक मुर्दा निकलिया। चलो थोड़ा जा तारफ करवा दिए मस्जिद सादात। जवाब के बाद बैठे बाबू कई दफा जवाब बैठे हैं, जवाब बैठे मैं भी कई दफा जवाब कि मस्जिद सादात, इस मस्जिद दे विच नबियां दे मुसल्ले, 4 इमामां दे मुसल्ले। बाबा जी मैं गलत नहीं आख रहा, उन्होंने विचों जिहड़ा आखिरो ज़मां दा मुसल्ला है ना, आखिरो ज़मां दा मुसल्ला, उससे मतलब मैं ये पढ़िया हादी फरमांदे अगर जिंदगी इस मुसल्ले ते बंदा बैठा रहे ना मौत नहीं आएगी। ओए होए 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 लुत्फ कुमैल तुम कत्ल ना होते, तुम्हें मौत ना आती अगर इस मुसल्ले के उठ के बाहर न जाते। ये साला है ना मस्जिद साला, ये एक बड़ी नेक पाक औरत से, बड़ी परहेजगार तहज्जुद गुजार औरत जनाबे नूह दे ज़माने से। ऐसी गल सुनिया करो, इलम च इजाफा होंदा कि करनी पै जाती है। वो किबला अल्लाह दे नबी ऐलान किया भी नजात का बेड़ा तैयार है, जेड़ा सवार होएगा वो बचे, बाकी हर शायद खत्म हो जाए। साला ने पाक औरत से सुनिया नबी को लाई, अल्लाह के नबी वो जेड़ी तुसी गल आखी तूफान किस लिए आना, नबी फरमाया जे थोड़ी जी देर है तू घर चली जा ते फिर अजा। अच्छा फिर आ गई, अल्लाह के नबी हम कितनी के देर है, फरमाया जे कुछ देर है घर चली जा। फिर आ गई, अल्लाह के नबी तुसी आखिया तुहाडे ते ईमान है कितनी के देर, नबी फरमाया घर जाके बह जा, जेड़े वेले तूफान आएगा तेन ले लांगे। गल मैं कर लगा थोड़ी नगरी दे इस गल के पैसे बखरे दो न दो सुलह हो गई अपनी, हूँ तो कोई गल ही नहीं रहती है, लेकिन गल मैं कर लगा तो मैं ही कर लगा है। वो जनाब आन के बह नबी ने आख्या बह जा आराम ना जाके लगा के तेन मुश्किल होगा है, फटाफट आ जानी है। चलो जो कुछ वो बह गई बाबा तूफान हो गया, हर चीज का जोड़ा जोड़ा सवाल हो गया, तुर पे इतों तक नीचे जोड़ा भी बह गया। हाँ हाँ तारीफ पढ़ सूर तो सूर नहीं वो बह गए। सूर नहीं सूर को आखिया गल सुन कभी सूरा नहीं छड़ती नहीं होती है तो सूर ही नहीं छड़ती थी कभी। उस आख्या मैं कि सूर आनी की, उस आख्या वो नबी सजदा पे है, आवाज नहीं सुन रहा, डोरा हो गया है, तक नहीं पै रही तेरे और सद रहा है नबी। उस आख्या आवाज भी सुन रहा, डोरा भी कोई नहीं, तक भी पैंदी पई है, साढ़े नालों इस वेले बड़ा पलीत कोई नहीं, तू तो एवं बोली जाए वो इस वेले बड़ा पाक हो, असं उत्थे जाइए धक्के दे दे ना बहन दे। उस आख्या आ जा ना बहन दे तक भी फायदा, धक्के दे तक भी फायदा। उस आख्या फायदा किमें बुढ़िया की गल पे करनी है। उस आख्या गल नहीं आ जा फायदा जे तो बहलन दिता अजाब तो बच जाएंगे, ना बहन दिता इस लानत तो बचांगे। कोई आखेगा तो नहीं नबी सदका में असूर कोई बैठा है, कोई सुनता पे है या कोई नहीं। जोड़ा जोड़ा बैठा तो नस्ल चलिया ना, एक जोड़ा रह जाता फिर नस्ल तो बाबा जी कोई नहीं चलनी, इस बात सारिया अच्छा कश्ती जोड़ पई पानी बाबा जी
او مقام تباہ و برباد. وہ میرا خیال کچھ 1 مہینے کا پیریڈ بھی سی انجی سی نا لوگ وہ اچھا کشتی تر پی تے پانی نسلے چڑھیا ایتھوں پچھوں ایک بندہ بولیا اللہ کا نبی وہ سالہ رہ گئی. نبی فرمایا ایک ہی بڑھیا وہ رش ہو گیا چڑھاؤں بندے یار وہ وعدہ. اچھا ہوں کشتی موڑیے تو پھر بھی کچھ نہیں بننا. پانی چڑھ گیا پہاڑوں کے اتوں بھی آ گیا پانی. اچھا ہوں چلو بڑی چنگی عورت سی. اچھا جہے ویلے وہ طوفان رک گیا نبی فرمایا گل سنو بھائی قصور تو ساڈا ہی ہے وہ آتی رہی ہے تو اسی کیا لگتا وہ سارے آؤ لبیے نہیں لبدا وہ بوئے دے جائیے کوئی فاتحہ پڑھیے کوئی یار حق بنتا ہوں میرا مطلب وہ سارے کٹھے ہو کے نبی دے نال سالہ دے دروازے تے آئے تے نبی بولیا بھی اے ہی دروازہ سے سالہ دا اندروں بوا کھلیا تے سالہ نے کپڑے ہانا لائے فرمایا نبی طوفان آ گیا ہے. طوفان آیا نے چلا گیا ہے ساڈا مومن ہو گیا قیامت آ کے چلی جائے گی پتہ ہی نہیں لگے گا. مومن ہوئے کلے پکڑ کے نہ سڑے لاؤن والا ہوئے. مومن ہوئے سارے بڑی بڑی بستی ہے بندے بڑی شان بیان کرتے ہیں فلانے کا گلے پکڑ کے اگے کر دیتا جہان دیکھنا پیا خیال کرو اپنے گھر کی گل گھر چ رکھا جائے. وہ بندے سارے معصوم نہیں ہوتے کسی ویلے کسی کو خطا ہو جاتی جن باہر کھڑنا تو بالے ویک کے کہتے ہیں اللہ کا نام علی کا شیعہ پڑھو. ہاں دند بے شک کٹی جاؤ قبر چ نہ دند بن کے ہلتی بنا دینے جی. ہاں جی اتنے قبر چ نہ سم کٹ کے پھینڈنا جی. ہاں تاکہ کتنے فون بھی نہ کر سکو. وہ سادہ باہر نکلے کپڑے کدھر مجھے تو کچھ ہے اللہ کا نبی طوفان آ گیا ہے. نبی فرمایا آ بھی گیا تو چلا بھی گیا. کیا آ بھی گیا تو چلا بھی گیا یہ آیا کدوں تو گیا کدوں. نبی فرمایا اتنے مہینے پہلے او تاریخ اس لیے طوفان تین ہوں تک نہیں آخیا جہاں ایسے گل سے نہ بولے آنا میں ہی دکھ لگنا اس تاریخ فرمایا اللہ کا نبی اچھا وہ طوفان سی. نبی فرمایا وہ بھی کوئی طوفان سی. کہندی ہاں میں ہوں پتہ لگا میں مسلے تے بیٹھی ہوئی سا تے مسلے دا تھلیوں تھوڑا جہا پاسا گلا ہویا سی. آئے میرے اللہ کتنا بسم اللہ کرا بابا جہان لکھ دینے الویدی صدر کا مول نہیں آئی. بندہ فقیر گیا کلی چ سودے بڑے نے نبی جی نبی نے آخیا کہ مسلے کا پچھلا پاسا مسلے تے بیٹھی سا تھوڑا جہا تھلیوں اکاک مسلے دے تھلیوں تھوڑے جے گلے ہوئے او طوفان اچھا تھوڑے جے تک نبی آسمان دے پاس لے کے فرمایا اسی تے فرمایا سی جیڑا چڑھ گیا انہوں بچا لاں گا باقی
باقی کوئی شے کچڑی نہیں، نہ سالہ دے گھر نو کچھ ہویا نہ سالہ نو کچھ ہویا، اے راست دس فرمایا پوری کائنات لے آگے میرے سونیاں سالہ دے گھر دے میں جوار دے انہاں نو کچھ نہیں ہو سکتی، تینوں پتہ نہیں اے ساڈے 12ویں دی جا ہے جڑی آگے ایتھے ساڈے 12ویں دا گھر بننا ہے جڑا ہم نے اسے بچایا مسجد شانہ دے کونے سے جناب امیر اشارہ زمین پھٹی کچھ مردہ نہیں اس گلنا شروع کی تھی ادھر رولے کر گئے کوئی علی مردہ زندہ نہیں تھا، ہم نے اسے بچایا رولا پڑے لوگ بچ پائے اللہ جناب امیر نے او دورو لینا تھوڑ رولا آؤندے گئے سرکار اس میں اشارہ پیتا اتھے ہی لیٹ گیا علی دے اشارے دے جیویں زمین کھلی سی نہ ہونے بند ہو گئی آیا میرے اللہ بابا جی اومیں بند ہو گئی زمین ہے، لوگ دوڑے ہم نے اسے بچایا، لوگ دوڑے رولا پہ گیا علی نے مردہ زندہ علی نے مردہ زندہ کیتا قریب ہے جناب امیر نے نماز شروع کر دی ہے گل سی بولن والی نماز شروع کر دیتے مکی بندے نے آخیا یا علی بادشاہ تھوڑی سمجھ نہیں آئی بادشاہ او جڑے اوتھے چوک چ کھلو کے بکواس کرتے ہیں اج تے وہ بھی علی علی کرتے دوڑے سن تے مولا تسی نماز شروع کر دیتی ہادی فرمایا جڑی گل دا پتہ نہ ہوئے نہیں بولیدا میں علی نے سجدہ دے کے انہوں بچایا ہے یہ سمجھ کر لے گئے ہمارا اصغر کو حسین یہ سمجھ کر لے گئے ہمارا اصغر کو حسین شبیر سوچیا قید میں مادر سے یہ بچہ نہ پالا جائے واہ واہ جڑے سمجھ گئے ہو جڑے پہنچ گئے ہو میں بسم اللہ کرنا چاہتا اس ویلے جڑے منگنا آج بیٹھے ہو بالکل گولو سطر شروع کے کرنا دیاں دے کر دے ہوئے جی بابا بسم اللہ کرنا اتران دے چاہتا حق وسے اس شہزادے دا واسطہ دے کے منگی ضرور اس شہزادے دا واسطہ دے کے منگی ضرور پوری ضرور ہو سی کیونکہ شہزادے دا واسطہ شاہ جی میں ایک روایت سے پڑھیا ہے جن ویلے شہزادے دے غم وچ اکھاں وسن ایندا واسطہ دتا جائے ایک بی بی تھوک تو اس واسطے تے آمین واہ واہ بھلا ہوئے بھائی جوانی ہمارا بابا جڑے ویلے اوکھے ٹائم تے غربت دے ہو کے دیتے نا شبیر صاحب کتاب لکھتے ہیں شہزادے نے اپنے آپ کو پینگے چنگھرایا اس پاس ریڑیا ہے جڑے پاس پیو دیاں حقلاں پہیاں آدیاں مخدومہ فرمایا اما فضا میدان ٹوٹ جا میرے ویر مواد ایک واری خیمے آ فضا کر رہی بڑی عبادت کرے سے اتھا آئی جتے غربت دیا حقلاں کر دیا دا شبیر جدید پہ فرمایا اما حجا میں نہیں نا میری زندگی جو باہر کیوں آئی ادھی حسین آپ نہیں آئی سردار پڑھنے ہمیں بھیجے ایک گل ایک پیغام بھین دا لے کے آئی ہیں ایک گل میں تیرے نال کرنی حسین دا پہلے بھین دا پیغام دے
لگل سمجھے فرمایا بہن پہ آدھی آئی اوکھا باہمیں سوکھا ایک باری خیمے آہ تے فرمایا امت توں کیڑی گل کرنی ہے کول بہ گئی تے ہاتھ جوڑ کے آدھے حسین میں تیرے نال گل اے کرنی پتر چپ کر کے پس جا میرے سامنے غریب نظر او تیرا بھلا ہوئے او اکبر دا بابا تیرا ماتم قبول کرے او سجاد دا بابا تیرے وین قبول کرے جا واہ واہ یہ بسم اللہ کرا شادی اٹھی کے ٹورے ہیں یہ تو میں نہیں پڑھیا اوکھا آیا یا سوکھا آیا اتنا میں ضرور پڑھیا ہے جتوں ٹور دے نا جوانا پیچھے ایک لال لکیر بن گئی او میں صدقے ہوا او میں صدقے ہوا میں بسم اللہ کر رہا جتوں ٹور دے پیچھے جوانیاں بالکل پتا نہ لگتی تو میں سنا میں لگا ایک لال لکیر بن گئی غریب خیمے آیا اماں دی جائی تو چھڑائی اندے ڈانی کا پتر پینگے چی چین نہیں کیا کرے گا شبیر پتر مچایا اصغر جی بابا بیٹا خیرے پینگے چی چین نہیں کرے گا ادا بابا پتر چھوٹے بھی پتر ہی ہوں دیں پتر وڈے بھی پتر ہی ہوں دیں بابا ہاں میں چھوٹا لیکن میں علی ہوں آئے بابا میری زندگی کے غریب کیوں چھڑائے ہے میں نے ایک باری چاہ کے میدان کا لائے جاتا شبیر آدھا بھی اللہ جامعہ تو کیا کرے سے آدھا بابا پہنے اکبر کے جوان بھلا دے سے نالے بابا یاد رکھیں کربلا تو شام تک میں نے میدان لائے جاتا یہ ستر سمجھیوں کو پڑھن دی لوڑ نہ ہو سی وعدہ کرے نہ کربلا تو شام تک بابا جس بھی دید میرے سال سے پوسی نہ ہو تیری بہن پتھر مرے سی میں پڑھ لیا جو کچھ پڑھنا ہاں جو کسی میں سمجھ نہیں آئی میں بسم اللہ کرا میں ایک دفعہ کرے سا حالی نہیں دی میں بسم اللہ جی بابا جی جوانی ہمانے اور پتران دے شاہرونی ہے وہ آکے وجہ تعالیٰ کی تئی شبیر جٹھے پوتر چھوٹا سامنے منگا کیوں ہے غریب ادا سگر دی ماں جی بادشاہ فوجہ چرا لائے کے دینا سواری دینا دعا کرنا تیری سواری بھی کسی بھی نظر نہ آسو میں حسین کا وعدہ ہے اہلا پتر جواتن چلی جا غریب دا ایک در بچ رہے پتہ نہیں کربلا والیاں ماما ہی کہتی ہیں ماما ہن اکبر دے بابے دے پاسے لے گیا دی امام بن کے حکم دینا تے ٹرنیاں ایک گل دس وطن جا کے بچ پائے گا یہ 18 سال دے بعد بھی موت ہے 6 مہینے دے بعد بھی موت ہے لے جا جی میں نبی نبھا دے سا غریب دا لے پھر ملنا ہی مل چمنا ہی چم جڑے لاڈ لڈامنے نہیں لڈا اس چیز کا نہیں بننا علامہ محمد باقر مجل سے لکھے بی بی پتر مچایا سکے ہوئے بالان دے وچ ماں انگلان دے نال کنگھی دیتی میں دھیاں نے پردے قربان کراں اکھیاں چ سرما پائے جوانی امانے میں بسم اللہ کراں گرمی دے موسم چ 2 چولے ماں پوائے شبیر تڑپ کیا دن گرمی بڑی ہے بی بی آدھی سے واسطے پویندی پیاں اگر میرے پتر نو ریت تے سماونا پوے نا میں سندی پیاں ریت بڑی گرم ہے چولے 2 حسن کچھ سیگ ڈھٹ جاسی واہ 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 حقیقات میں آؤ حقی جوانا تیرے ماتم دا بیوی علی نبی لٹانے دفن کرنا پوے ایک چولا میرے کو لے آوی ایک دا دفن دیوی دوسرا میں ایدی دادی نوند کے آگ سال چولا پتر دا سبحال دیاں دے پردے ہونے ماں موئے پتر تا تاکل حنک نہیں بلا سکتا اللہ نہ کرے کسی ماں دا پتر مر جائے مانوا کی تاثر حنک والا ماں مر جائے سیدادہ پتہ نہیں کتنا گردہ علی اصغر دی ماں دا
بی بی کالی پٹی لائے کے علی اصغر کا تاکل حنت والا من لگیے تے اصغر دے لب حلن فرمایا اما ولا دے رومی نا آئے او حاجرہ باہرائی پھٹوتی واہ واہ ہر بندے گالی نہیں سمجھی نہ کی پڑھ گیا تیرے سامنے واہ یہ بسم اللہ لا اکبر دا بابا سیدہ دا کوئی گل کرنی ہے پتر منوا میں امام ہو کے آتا پہ ہم بولے گا جڑی گل کریں گے جواب دے گا شادی یہ او شہزادہ ہے جن دا جنازہ آمنا ہے یہ او شہزادہ جن دی ساری زندگی سفرہ گزر بابا جی یہ ساری زندگی جوانی ماتم کرنا یہ ساری زندگی سفر گزر گئی میں پڑھ لیا جو کچھ پڑھنا آج کسی نے بادشاہ سمجھ نہیں آئی اللہ اکبر ہے میں بسم اللہ کرا انجے ماں نے چاہیا جڑا امام فرمایا کر گل بولے گا کہ میں بیوی نے چاہیا اصغر میرا لال میری حسرت آئی تو بولیاں بولے میں سنا کی میں بولیں گا اچھا اصغر کچھ مانگ مانگ تے پردیس سمجھ کے نہ منگی تے پوجھ کے منگی میں عمران قیس کی دھیاں میں شہزادیاں ٹرتا تپیاں ایک باری مانگ اصغر آدھا اماں منگا دیسیں فرمایا پوچھ کے مانگ اصغر آدھا پھر اماں مگدہ میں یہ پوچھاں میں جیڑا اوکھا بھی مری جان باہر نام پتہ نہیں کتھے بیٹھے نے کچھ بندے پتہ نہیں کیڑی سوچ کچھ بندے بیٹھے نے میں بسم اللہ کرا میں جیڑا اوکھا بھی مری جان اللہ اکبر بی بی انج دیکھ کے فرمایا اکبر دا بابا ایک منت لائی میدان تک ہی میں چاہویں میں نے پتر دا منہ نظر آندہ رہ گیا موقع تمہیدہ جھولی پھیلا جو رات اس ویلے تک آیا بیٹھیں جو کوشش کر جھولی بھر کے اپنے گھر آٹھو بے اولادیں منگ لیں قرضہ ڈیمڑیں منگ لیں اسے مصیبت چے منگ لیں میری بھی اتنے دعائے مولا پوری فرماوے اللہ اکبر دھیاں کے پردے ہونے ہائے ہائے میدان آئے تو 17 چھوڑ دا پیا مجبوری ہے میدان آئے سیدہ دا جے پھر سن سکتا تو سن میدان آن کے شبیر نے آکھے ہے اصغر کان لا کے سن کے پیا دن اصغر نے کان لایا تا آواز پیا دی اکبر مرا کے او ویکھو قرآن میلہ کر کے ٹوریا میں تو تیرے ڈر تو سکنا چھوڑ دا پیا سر چکالا جدی ہائے ہونا نکلے سر چکالا تیری بھی چھوٹی اولاد ہو سی نہ ہو سی تو دھی بہن ضرور ہو سی اللہ اکبر شبیر ادا بولنا لے قرآن دا آخری ورکے آئے اے بڑا تسا ہے انہوں ایک گھٹ پانی دا دیو آکھے آئی تو سن ستر آدھے منگے تے دے سوں پانی آپ پی منائی بہانا باز دا کردہ پیا اس ویلے شبیر پتر دے پاسے دیکھ لیا دن اصغر تو دس اکبر مرا کے کوئی پیو پانی پیندا ہے آدھا بابا میں نے بلان بچا میں پانی منگا ایک قوم سرے لگیا قیامت تک ویل کر کے رومی راسی رومی کے بھاوے نہ رومی شبیر نے چاہے پتہ نہیں سکی ہوئی زبان کی میں تالو نال جدا کر کے علی اصغر نے آکھا لوگو تیسرا دینے میری ماں دا کھیر لگ گیا ہے اٹھا پیر زمین پہ مارے نا خدا جانتا ہے گھوڑے نے پیر زمین پہ مارے پرندیاں کی پرواز رک گئی ہے میاں جو ماتم شروع ہوا شبیر کا نکاح پتر پانی پہ ملتے اللہ جانتا ہے نبیاں مسلح چھوڑ دیتے شبیر کا نکاح پتر پانی پہ ملتے
فوجیاں وردیاں لہا کے زمین پہ سٹیاں او خدا تیرے تے لعنت کرے جنگ جوانا نہ لوندی نہیں یہ پالے یہ پانی پہ منگتا ہے غریب ادا زیادہ نہیں منگتا اتنا دیو میڑیاں ترائے انگلی پانی چتر دی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے نوجوانیاں واہ واہ اے ہوئی حق ہے جڑا ادا کی نہیں ہے میں بسم اللہ کرا اللہ اکبر نیا میں کرتے ہونے عمر ابن سعد شمر کو لائے یہ بے غیرت اپنے خیمے کی ستا کیا منوں روایت جملے احسان کیوں موڈا ہلائے اٹھ جلدی ایک جنگ ہر گئے ہیں حسین فوجہ ساتھ لئیاں نہیں فوجہ نہیں سنیاں پیر نکل شبیر تا نکا پوتر پانی پہ مگ دئی اور فوجیاں وردیاں لہا کے سٹیاں تڑپ کے اٹھے فرمل دے نیڑے آئے ادھا بڑا تیز تیر انداز ہے اس بچے نے تیر ماں جڑی جاگیر منگ سے میں تینو لائی کے دیسا آنکھے آئی تا پردہ نہ پا خدا جاندہ ہے اس بے غیرت نے جاگیر دے لالا چچ کو تیر جایا ہے جڑا جنگاں چ تیز رفتار پھٹ دے گھوڑے آنے مارے میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا ہوں سار چاوی سیدادہ ہوں ستر الوی آنے لگا ہے میں نے قرآن دیتیاں پارا دی قسم زیدی سائے پڑھتے پائے آپ کا میں سمجھا پہ آنا انہیں پڑھیا جڑا علی اصغر کو تیر مارے ہے مارن دی لوڑ کوئی نہ ہاں کمینہ چاہ کے اصغر دی گردن تے رکھ دائے ہاں ادھے سے جنال رباب جنے کے پتر دی شہادت ہوگا ادھے اتنا وزنی تیرائی اصغر صلی تڑپ بھی نائے کرنا بسم اللہ کرا دی بادشاہ دی بسم اللہ کرا پترہ میں شاہ واہ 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 مقدر اس بندے دا جڑا منگ نہ سکے دیاں دے پردے دی بادشاہ دی خدا جنڈ ہے اس کمینے آن کے کمان دے تو سرے ملائے تیر زیل چھپائے جوانی دا زور لائے تیر زمین پہ ڈٹھے اس دوسری باری بابا جی تیر زیل چھپائے تیر زمین پہ ڈٹھا ہے شمر خیر دی ٹھوکر ماری ہے ایٹا تیز تیر انداز آئیں یہ فوج بغاوت ہو گئی دوسری باری تیرے کلو تیر زمین پہ ڈھاندا پہ یہ جو ہویا کردی نہیں اٹھی کھلا ہے ادا آپ چلا مارے کے آئیں ادا بجا میں تنو کے دساں کوئی آدھا کچھ دا سادہ نہیں چلتا پیا کوئی آدھا کوئی وجہ تداس ہے ادھا میں تینو کی دسنا میں چھکڑے نہ ہوئے اس بال دے گل تے پنج گل آنے نا ادھا ادھروں پنج گل آنے نا ادھروں خیمہ حل گئے تے آواز آنی نہ مار میں تے اجے منتا ہی نہیں رہا حوصلہ کرنا ہے جوانوں حوصلہ کرنا ہے جنہیں مگانا ہے بیٹھے ہو پترہ نے شہروں نے بد نصیب بندہ ہو سی جنہوں جی بابا جی میرا سردار اللہ جان گئے ادا پانچ گل نظر آنے ادا میں بیٹا ایک پردے دارے چار مرد معافی دے منا ادا ہون میں چچ دے میں لگا میری دید پئیے پنجمہ بولے آئے ادا میں نبیاں دا سردار محمد حیاتر اندی ماں اجینیاں من پئی نہیں لہایا ماتم نہ کرے زاکری چھوڑے سا بغیرت ادا تیر چلا ہمیں زہران لگے ادا تیر مار ہمیں محمد نہ لگے ادا تیر حوصلہ کرو اب جواب ہاتھ پڑھو اور تیرے زندگی تیری جوانی سلامت ہو گئے اور جوانی امان ہے میں بسم اللہ کر رہا جی بابا جی یہ ہاتھ پڑی رکھی میں بسم اللہ کر رہا تو بھی مانگ انہوں منگن دا والا گیا ہے تو بھی مانگ انہی پوری ہو گئی ہے تو بھی ڈھولی بھولنا ہے اللہ جانتا ہے ہر ذات تیرا ہر کی بابا جی بابا آنکھ
अखा फिर सतर उस तीसरी वारी लया थे रात सुन ला उस तीसरी वारी तीर पाया है शबीर आजा असगर तकड़ा होगी तीर आई आजा बाबा इस जालिम नवाब जितनी छितनी तीतनी हो गए बाबा मैं घबरा में नादा नहीं मातम ना करे जाफरी छोड़ दे लेकिन बाबा मैंने पहले दसा वो आया है ये छपो कर दे हाथ पाए सैयदा इब्राहिम आया खलाई सैयदा इस्माइल आया खलाई अल्लाह जाते बाबा रवायत में कभी कभी पढ़ना होना मुहर्रम में पढ़ना होना पता नहीं दिल खुदाया के पढ़ते आंखें से पढ़ देना मातमी नौजवानों में तक किनारे नाल गुजर जाना जी दसो जेड़े मातमी बैठे हो बड़ा अलग इस हाथ रख के रवायत पढ़न लगा मेरी शक्ल बिगड़ जाए अगर मैं तेरे रुआमन वास्ते लगाता था मुहर्रम के बगैर मैं रवायत ना पढ़ता सैयदा जा पे पर अल्लाह जानता है हर मौलवी हर जाकिर हर वाइज को सुनना है अली असगर के गाले च शबीर के बाजू च क्यों लगा है असगर के निशाना एक तेज तीर छोड़िया है अगर हुसैन बाजू अगे ना खड़िया जितने तीर लगे असगर नाल लगे शबीर के बाजू की जाए और फरमाया नाना पूछ रहा है आदा दीन बच गया है किन्नू आखा केड़े हाथ पर अकबर का बाबा रोमन आ जाने हर दुआ पूरी करी अजय दी आंखां वसनियां पईयां जो लगदा बाबा ने देख कोरी ते तेरे शबीर की शहादत जी बाबा जी बाबा जी मैं ते पूछ के रवायत पढ़ी है सैयदा जाना ते पूछ के पढ़ी है तू आखियां ते मैं ना पढ़ा अल्लाह जान बिस्मिल्लाह करा अली असगर ने गाले च शबीर के बाजू च सुन लई से उस वेले गरीब डिठा है असगर दे लब हलदे पैन शबीर कन लाया है आवाज पिया दी बाबा मेरी मां ते राजी है सैयदा दा तेरे भी सदके तेरी आला नाली में भी सदके छोड़ देना जी जी बाबा जी एक सतर थोड़ी नजर करना बिस्मिल्लाह करा अल्लाह जाने पता नहीं कह दिया साबिरा हुसैन हत्था के असगर तड़पता पिया गरीब चुप करके रहता पिया नहीं तू मेरी गल नहीं समझी मैं की पड़ गया तेरे सामने कभी पानी के बगैर मछली की मौत दिखी आई अगर नहीं दिखी कागज पर अपने आप मैं दसा पहला हिस्सा